گدار ءَ تربت ءِ تمام آستہ آستہ۔ مردماں گوں گزارش اِنت کہ وتی نان رجسٹرڈ موٹر سائیکل گاڑیاناں فوری طور ءَ رجسٹر بکنائیناں۔ ایشی واسطہ سرکلر ہاؤس ءَ ٹیم نشتہ، اودا برواں وتی گاڑی موٹر سائیکلاناں رجسٹر بکنائیناں۔ اگر کسی گاڑی موٹر سائیکل رجسٹر نہ اِنت، گڑا 15 تاریخ ءَ بعد آئی موٹر سائیکل گاڑی پوری طور ءَ ضبط کنگ باں۔ ہرچی جو ہوٹل والا یا کہ کوارٹر والا، اشانی ہرچی کرایہ دار ہستاں، کرایہ زورگ ءَ کاں، باقاعدہ اشانی رجسٹر ءَ تھانہ برو بکنائیناں۔ اشانی رجسٹر ءَ تھانہ برو بکنائیناں۔ اگر ہوٹل والا، مکان مالک ءَ رجسٹر نہ کنائینتا، گڑا اشانی خلاف ءَ قانونی کاروائی بی۔ پاکستان ءِ توکا کہ ڈنی جاگہ ہرچی مزدور ءَ کاہنت، مزدور تربت ءَ، اشاں بھی انٹری بکنائینے۔ متعلقہ تھانہ برو ءَ اشاں بھی انٹری بکنائینے۔ تربت ءِ ایشی عوام ءَ گوما گزارش اِنت کہ وتی گاڑی موٹر سائیکل درستینا رجسٹر بکنائینے۔ سرکٹ ہاؤس ءَ ٹیم اتکا نشتا، وتی موٹر سائیکل گاڑیاں پوری طور ءَ رجسٹر بکنائینے۔ کسی ءَ اگر رجسٹر نہ کنائیں، 15 تاریخ ءَ بعد آئی موٹر سائیکل گاڑی ضبط کنگ با۔